sous le nom de Ali Rahal. Ali Rahal et Souleyman. Je suis plus connu sous le nom de Ali Rahal, c'est le prénom de mon grand-père. Et que les gens les قراو معايا غير les gens اللي قراو معايا هما اللي عارفين السلامي. دايوغ ملي كنحس بشي واحد دي فوا كنكون خارج شي واحد كيعيط لي السلامي كنعرفو كان معايا في الليسي ولا في الكوليج. اللي كيعيط لي على الحال سي كي مو كوني في لو موند après le collège. Et j'ai choisi le prénom de Hal زعما باش ندخلو c'était un prénom hein, c'était pas un nom de famille. Parce que mon grand-père s'appelait Hal et Souleyman. بحال بتي رحال دابا. Exactement. Petit Rahal a repris le prénom de mon grand-père, donc il s'appelle Rahal et Souleyman. Et donc moi j'ai choisi pour l'amour que j'ai pour mon grand-père, et on pourra en parler par la suite, j'ai choisi de l'intégrer à mon nom de famille et de lire Ali Rahal et Souleyman. Alors je suis né à Casablanca. J'ai grandi les Jajma, Bourgogne. عرفتي فين كاين السوق ديال الجاجمه؟ تما فين تزاديت، تما فين سكنت، تما فين كبرت، تما فين كنت كنمشي نتقدى. كنتي كتصيفط الوالده تجيب لي البوطه كدير هادي كتصيفط الوالده. Ce qu'il faut savoir c'est que j'ai eu une vie زعما ولا une jeunesse ولا une enfance très simple, très basique. J'ai eu une jeunesse vraiment basique, elle était axée sur l'éducation, la qaraaya et le sport. Quand j'étais jeune, انت هو le plus grand de la famille. le plus grand de la petite famille et le deuxième de la grande famille. J'ai un cousin qui est plus grand que moi. Et la petite famille, je suis l'aîné avec un petit frère Bataha et une petite sœur Lalla Marim. كنسلموا عليهم بزاف الا كانوا نسلموا عليهم الله يخليهم لينا. المحبة في القلب. الخوت هما كل شيء. اللي عنده خوتو يتهلا فيهم ويتهلاو فيه. عرفتي علاش؟ حيت هما اللي غيبقاو ليه باغ لا سويت. Et donc Bataha ou Lalla Maryam, mon père Bouabd Louahed et ma mère Khadija, c'est des parents qui sont très simples. Mon père Oud Mdina Al-Qdima, originaire de Marrakech. Ma mère Bint Mdina Al-Qdima, originaire de Fès. D'ailleurs Dakar اللي عندي راه جاي من عندها ولكن هي ما كتهضرش بها et personne de la famille ne parle بها. منين جا؟ Donc c'est des parents qui sont très simples et ils le sont toujours aujourd'hui. Et alhamdoulilah, tu vois qu'alhamdoulilah, les parents les atteignent parce que c'est grâce à eux en très grande partie que je suis aujourd'hui comme ça. Tu vois, هما اللي علموني هما اللي قراوني هما اللي tu vois هما كلشي tu vois. J'ai des inspirations, j'ai des gens qui m'ont inspiré, mais les parents كتعرف بانهم كيبقاو هما le pilier. Et quand on est jeune, je sais très bien des fois كيقول لك لا ما ديرش هادي لا ما تفعلش هادي كتكون صغير كتقول واه الوالد الله يهديه واه الوالده الله يهديها ولكن à un moment donné tu vois كتعرف بان داك الكلام اللي كيقولوا لك راه عندهم الحق. من لي تروك لي بلو سامبل tu vois ما تمشيش حفيا غيطلع معاك البال. Tu vois, كنتي كدير كتقول ما الوالد اش من يطلع معايا. Tu as compris قبل ما تنعس واش حكيتي سنانك tu vois دي فوا ملي كتكون صغير ما تبقى تقول لي الوالده حكيت سناني واش tu as compris ولكن بعد ملي كتكبر هذا هو الميساج اللي كنعطي انا لي جون واخا ما غيكونوش جو بونس دي جون كيتفرجوا فينا مي داك الشيء حيت كيقول لك شكون اللي كيبغي شكون اللي جونغ لي بارون شكون اللي كيبغيو يكون احسن منهم غير ولادهم tu vois. Donc ملي كيعطيك ان كونساي خذو دير به حيت تي بارون ما غيبغيوش لك شي حاجه ماشي ما مزياناش tu vois. راك الكبده ديالهم راك tu vois كلشي ديالهم. D'ailleurs est-ce que je considère l'un des plus grands miracles ديال l'éternité هو انك انت كيتزاد عندك واحد que tu ne connaissais pas hier. Dès que la personne n'existait pas, tu ne la connaissais pas. Et du jour au lendemain, que tu voulais la personne que tu aimes le plus, elle dépasse tes parents, elle dépasse tes enfants, elle dépasse ta femme, elle dépasse كيولي داك الولد ديالك ولا داك البنت ديالك كيولي tu vois كيولي واحد الحب qui est incroyable. Et pour moi c'est un miracle. Quelqu'un qui n'existait pas, والله تزاد اليوم ولا الكبده ديالك وليتي ta vie change على قبل داك tu vois. انا لا كيسيون كنبغي نسولها الناس وقت ما كنتلاقى مع شي واحد كنسولو كنقول ليه
qu'est-ce que ton fils ou qu'est-ce que ta fille a changé dans ta vie. Est-ce que tu moi avant mon fils ou avant ma fille كنت concentré على الخدمه concentré على اللي كنت كنديرها في راسي ولكن une fois كيتزاد عندك الولد ولا كتزاد عندك البنت سي ان شانجمون توتال راديكال كتولي تا في كونسونطري على داك البوتي ولا على ديك لا بوتيت داكشي علاش انا كنقول الله يسلك لينا بالوالدين باسكو داكشي اللي عانوا معانا وداكشي اللي دوزوا معانا ما غنردوا ليهم حتى هي ما تحسن ما غنقولش شي شيء باسكو حتى هي ما غترد لهم والو من داكشي اللي داروا معاك. Ouais. Tu as compris. J'ai compris. حتى انا ديجا عالي انا عايش ne serait-ce que avec mes petites nièces. انا زعما عندي تا ولادي tu vois عندي مي دو petites nièces عادي كنشوفهم واحد الشوف ما عمرهم ما كانوا هنا. Aujourd'hui mes petites nièces c'est-à-dire que c'est Mila ou Lana c'est tout dans la famille زعما اليوم عندنا زعما من غيرهم tu vois كيبان لك imagine هادو دي نيس و دي بتيت في ديال الوالديه. اكزاكتومون كتقول شو لا فورس باش جاو الحب اللي كيكون في قلبك فاش كتشوفهم كتقول انا جيماجين كنشوف خويا tu vois كنعيش معاه كنشوف خويا كيشوف بناتو effectivement سي واحد سي الحمد لله واحد الحاجه اللي هي خويا incroyable. Donc vraiment الله يخليكم والديكم الى امين. Ce que je voulais te dire c'est que alhamdoulilah mes parents عيشوني de la manière la plus simple et la plus basique. Dans le sens où si jamais aujourd'hui je me retrouve sans rien, je pourrais vivre كيف ما بغيت. نعيش في n'importe quel niveau, في n'importe quelle classe sociale, غنعيش عادي parce que c'est comme ça que j'ai grandi. انا ما كبرتش في شي حاجه ديال العلاقه ولا في شي حاجه ديال الفشار ولا في شي حاجه ديال اي حاجه. انا ملي كبرت سواء انا ولا طه ولا مريم ما بتيت ساغ كبرنا في واحد العائله اللي هي بسيطه واخا الخدمه واخا تشوفوا واخا لي بروجي واخا هذيك بقينا في البساطه. Dans le sens où انا jusqu'à mes 18 ans mon père كان كيعطيني des fois 50 dirhams par semaine وكيقول لي دبر راسك كول بها سير بها السينما خرج بها لعب بها كره دبر راسك. Tu vois jusqu'à mes 19 ans. Tu vois ça veut dire que il y avait pas d'éclixir. واخا هكاك كان ديما رد البال هو ما عطيني والو ولكن ديما رد البال طفي الضو نقسم الماء ما ديرش هادي ما تفعلش هادي ملي كتكون صغير ما تردش لهم البال. دابا ملي سكنت بوحدي tu vois les 3 dernières années كتقول والله الا الوالد عنده الحق والله الا الوالد tu vois ملي كتولي كتجيك لا فاكتور ديال الضو وكتولي تقول كنت كنقص وكندير وكذا والله الا الوالد عنده الحق كتولي كتعجبك ديك الساعه كتولي عاد كتفهم. اي جوستومون عادي مزيان اللي دويتي لي على هذا السوجي. جو بونس كو راك عارف لي كليشي في المغرب راه سي كيك شوز دو تري بويسون و جو بونس كو ايفيكتيفمون بزاف الناس كيتحابلوا مع علي رحال ولا فامي رحال toute la vie toutes les générations عاشوا في le luxe ou le plaisir ou non ça n'a jamais été ça. Je vais dire en parlant de la jeunesse d'hier parce que un an alors نكمل لك بعدا فين كنت les parents et tout. Moi j'étais ma jeunesse j'étais sportif. J'adorais le sport et ça c'était grâce au papa, tu vois, grâce à l'Oualid اللي كان tu vois ما كانش كيقصر tu vois وقت ما كيقدر يدير شي حاجه كيديرها. J'ai fait du tennis, j'étais champion de tennis في la catégorie فين كنت كنلعب. J'ai fait de la natation, je fais les 4 nages, j'ai fait de l'équitation, j'ai fait du karaté, ceinture marron rayée. D'ailleurs بقات لي une ceinture pour le noir pour la ceinture noire كانت بقات لي une ceinture mais je ne sais pas pourquoi ما عرفتش tu vois ما عرفتش. D'ailleurs مازال عندي les ceintures mais je ne sais pas pourquoi علاش ما خديتش la noire واش كنت عييت كانت علي داكشي فرنسي. Et bien sûr le sport favori le foot comme tu sais j'étais footballeur bon ما كانش الكريشه وهادشي كان ديك الساعه الفورما المسائل. J'allais même faire une carrière de foot. ودادي لعبت في الوداد سنيت مع الوداد مشيت لي فواياج مع الوداد. دايوغ كاين واحد ليستوار واعره تنوصلوا لها باش مشينا للدنمارك وسياد مع الوداد. Et j'allais même faire une carrière de foot.
J'ai joué في l'équipe nationale, لعبت في l'équipe nationale marocaine cadet, 16 ans, pendant un an. Et j'allais faire une carrière de foot. Mais à un moment donné, j'ai commencé à peser les pour et les contre. La plupart des entraîneurs, coach tu vois, un coach qui dit, mon père me laissait le choix. انت ولدي بغيتي تقرا بغيتي تلعب كره لعب كره tu vois tout le monde me poussait mais j'ai préféré faire mes études et garder le sport et le foot surtout comme une passion et d'ailleurs ça l'est toujours كنقولوا la technique ما كتمشيش ياك لا ما كان وي يعني ما كنلعبوا شحال كنضحكوا اصاحبي راه ما لا لونديرونس غتمشي هو هذيك الدفعه هذيك ولكن التكنيك التكنيك هذه ما كاين واش زعما علي فاش كنتي كتلعب كره حيت دابا جو بونس كو حتى انا لعبتها تو دونك جو بو نفهمك زعما في هذا الهيت هذا ولكن كي كنتي كتشوف القرايه ديك الساعات كانت عزيزه عليك القرايه ولا En fait, elle a des phases dans ma vie. Des phases où je voulais jouer au foot, des phases où je voulais des phases où je voulais jouer au foot, des fois je voulais tu vois. Dès que qui joue, qui me mais à un moment donné, je devais prendre une décision. Parce qu'un goal, il m'a لعب كورة. جلست مع راسي وقيت بأن بنت لي طاولة نقولها. جلست معايا il allait faire une carrière de foot. Et même mon cousin et même نتايا كانت عندنا une équipe tu vois كانت عندنا une équipe ما كانش اللي كان كيربحنا ديك الساعة. Mais bon كيف ما كنقولوا داكشي سي لو باسي كنهضروا عليه وكنجبدوه بالخير وكنضحكوا به. ولكن عرفتي علي جي لامبريسيون هادشي بحال البارح راه كانت عندنا الناس اللي كيتفرجوا كانت الفرقه كنا كنلعبوا كان كيلعب علي كنت كنلعب انا كان كيلعب طه وكيلعب معنا سيدي احمد وبعد خطرات عبد الله الا دخل وياسين ياسين عقلتي كان كيرجع لينا الديفونس حدا بود اكزاكتومون كنا كنلعبوا اون بليس سبحان الله العظيم كنا كنلعبوا في هاد لابيريود ديال رمضان وي كنا كنلعبوا في واحد التيران ديال الحمري صغير كنا كنلعبوا كل نهار قبل الفطور كيجيو عرفتي عالي سان سوفنير دخل خويا يلا سير جيب الاخر زيد عرفتي الوغ كو تو سي ديما كيجيب لي الله سي يا با لونطون C'est vrai, tu as raison. Donc, c'est que et donc, à part le sport, après, j'avais d'autres passions, tu vois. J'avais la photographie, la vidéographie, tu vois. C'était une passion depuis le jeune âge que j'ai pris de mon père, tu vois, parce que mon père, c'était dès que la personne lui dit, mais la caméra de la famille. Tu vois, vlogger. Exactement. Ben, c'est de là où est venu, tu vois, dès que la passion d'Yalna ou d'Yatara et tout, c'était comme ça. Tu vois, mon père, Anna et Dabataha, qui en a fait son métier. Là, c'était passion. Et Taha qui s'est lancé, tu vois, je suis fier de lui. Et Inch'Allah, mais qu'on rêve, ou mazal bzaf ديال الحوايج جايين في الطريق Inch'Allah. Et donc, la jeunesse d'Yali, comme je t'ai dit, c'est une jeunesse qui est très, très simple jusqu'à l'âge de 14 ans. Alors, contrairement à mes oncles, contrairement à mon père, les Homa, parce qu'ils étaient obligés, باش يعاونوا leur père, tu vois, parce que كبروا في واحد الظروف اللي هي شويه صعيبه, tu vois, c'était pas l'époque ديال دابا, c'était pas les moyens ديال دابا, donc هما ils étaient obligés d'aider leur père, tu vois, donc هما خدموا parce qu'ils étaient obligés. انا contrairement à eux خدمت par passion, et ce depuis l'âge de 14 ans. Ça veut dire qu'à chaque fois qu'il y a des vacances ou qu'il y a un week-end, je sortais pour voir. Tu vois, je m'attachais à n'importe quelle personne. Pour moi, c'était une source d'épanouissement. Tu vois, à chaque fois que quelqu'un regarde, tu vois, qu'elle chauffe ce qui se passait. T'es un passionné. ما كنمشيش باش tu vois je critique ولا شي حاجه ديك الساعه فهمتي فيا ميدو كنخرج فهمتي يلا كنوصل يلا كيبان لي الكرسي يلا كتبان لي الطبله tu comprends donc ni كنمشي لان مارياج ولا كنمشي لان ايفينمون داكشي avec l'œil d'un passionné كنشوف tu vois je vois la table je vois la chaise je vois la décoration tu vois كتبان لي le déco كتبان لي la déco كيبان لي le tu veux dire quoi
Ouais, صحيح justement Ali دوك انت كانت عندك لا باسيون من صغرك وبدات à 14 ans بديتي Alors, هي en fait, c'est une passion qui s'est créée. Tu vois? اسمح لي عادي نقطعك. ابراهيم دو كتب لك جونجستر لو لايف بور فو جو لو لونس à la fin. سي ابراهيم الله يرحم لك الوالدين ولا الناس اللي كيشوفوا راكم عارفين اون بو بلو انجستري لي لايف في لي ستوري نقدر نخليها فورما اي جي تي في مي ما عرفتش واش يبقى كلشي. دونك الله يحفظكم الا كان شي واحد سجلو يصيفطوا لي باغ ميل باسكو راك شتو كي كندوي غير على لي سوفونير ديال لو باسي جو بونس كو يا فريمون بوكو دو ميساج وكنقولها لكم خليكم شوفوا هاد لو لايف باسكو علي عنده بزاف ما يعطيكم. سير علي اسمح لي كمل. Il y a ma petite sœur qui m'envoie un message qui dit même moi j'apprends des trucs. هذا هو لو بليزير ديالي انا في انستغرام والله. alors انا غنمثل لك. كنت كنخرج مع دي جون اللي كنت كنخرج معاهم 14 ans مازال هما نيت انا كنخدم معاهم دابا. غنفسر لك كومون ليفولوسيون دارت. اوكي moi à l'âge de 14 ans بديت كنخرج. ملي كنقول لك كنخرج دو مانيير سامبل. انا ماشي ولد فلان، انا ماشي ولد فلانه، انا ماشي باترون، انا ماشي كنخرج معاهم غير باش نشوف. دونك جي كومونسي افوار كيف ما قلت لك ديك الساعه انا مازال قصير كنشوف حدي كنشوف الطبله حدي ولكن بدا داك لو سونس ديال لاناليز. علاش كنقول علاش محطوط الكرسي هنا، علاش محطوطه الطبله هنايا، علاش هذاك ملي خرج من الهاد، علاش هذا ملي دخل من هنا. كنتي كوريو. J'étais curieux et en même temps كنت كنتعلم. Et jusqu'à maintenant jusqu'à في ديك الوقيته jusque là mais je ne savais pas qu'est-ce que j'allais faire par la suite. Parce que moi j'avais un autre métier en tête. Moi mon métier de rêve c'était architecte. J'ai toujours rêvé d'être un architecte. Tu vois, c'était en fait c'était un métier qui me vendait du rêve. Tu vois, je regardais donc les architectures, les édifices, tu vois, à travers le monde. J'essayais de trouver, j'essayais de faire tu vois, avec l'œil critique. Tu vois, et ça se rejoint aujourd'hui avec ce que tu fais chouïa. Ouais, c'est ça. Parce que ce que je fais aujourd'hui, أنا جايك دابا step by step باش نوريك فين وصلت. Tu vois comment j'ai commencé وفين وصلت parce que ça va aider les gens à faire ce qu'ils veulent. Tu vois, parce que le plus important c'est pas de تبع ولا ندير بحال فلان mais de faire ce que tu veux. Et je vais te montrer comment j'ai fait ce que je veux. Tu vois, ce que je fais aujourd'hui, je l'ai choisi. Donc à partir de 14 ans, même 14 ans, 18 ans, tel bac d'IALI, c'était ça mes vacances, c'était ça mes journées quand mon temps libre, on va appeler le temps libre d'IALI, c'était ça, c'était le khidma. Vous compris? Donc il y a un métier de rêve qui est l'architecture. Et il y a l'événementiel. J'ai un métier de rêve, ce que je veux devenir. Et il y a l'événementiel qui est une passion. Ce que en fait la passion les خلقت مع ce que je faisais. حيت في الأول كنت كنمشي باش نمشي. Mais après j'ai commencé à aimer ce que je faisais. Donc تخلقات ديك la passion. Et après alors بلاتي باش قبل ما نوصل هادو entre les deux. Donc les étapes كاملين ديال l'événementiel أنا je les ai fait. Mais quand je te dis je les ai fait en travaillant. J'ai fait le service. J'ai fait le ménage. Les études. Les études. Je suis fier de le dire. حنا دابا كندوي على عالي 14 ans ياك. لا ماشي 14 ans ما كنتش كنسيربي. بديت السيرفيس 16 ans 17 ans بديت كنسيربي tu vois. 14 ans انا نقول لك بحال دابا entre 14 ans et 16 ans c'était les critiques. كنشوف كنتعلم. D'ailleurs, quand tu fais une étude de commerce ou là, une étude de management, le premier stage qui est c'est un stage d'observation. Un stage d'observation, je l'ai fait à 14 ans. Mais في الوقيته فهمت بأن أي حاجة تعلمتها غتنفعني في حياتي.
دونك كنتفرج دازت واحد عامين بديت كنفهم وليت كنعرف لو سيرفور علاش كيهز 3 اسيات علاش ما كاينش 6 علاش كون يديباغاس على اليمين يديباغاس على اليسار سي دي تروك اللي تعلمتهم انا غير في التيران مع دوك الناس اللي علموني tu vois واللي كمان tu vois الله يرحم لهم الوالدين على داكشي اللي علموني باسكو غينفعني باغ لا سويت في حياتي et il faut toujours être reconnaissant envers الناس اللي علموك et ما عمرك ما comment dire ça veut dire que انا je suis fier داكشي اللي درت انا خدمت سيربال وفرحان كنقولها دابا علي اسمح لي نقاطعك انكور اون فوا انا دابا علي هادشي اللي كتقول وخص الناس يعرفوه دابا الا بغيتي تكون او توب دو توب ستادير في النيميرو 1 ديال اون ايشيل خصك تكون جوستومون شفتي اش كاين لتحت شفتي اش كاين الوسط سكي نورمال tu sais pourquoi premièrement باش ما يجيش شي واحد يفهم عليك deuxièmement pour faciliter la tâche على هذاك اللي خدام عندك دابا انا باغ اكزومبل دابا غيجي عندي واحد غيخدم في ستيواردينغ باغ اكزومبل غيبدا يغسل المواعن ما نتسناش يجي هو يتعلم من عند راسو انا غنقول لها كيفاش غدير وكيفاش غدير tu as compris c'est encore plus facile pour lui je vais l'aider غيتعلم وانا رابح tu as compris donc la meilleure chose c'est de commencer minute on t'a talé et il ne faut pas il faut en être fier انا je suis fier شوف pour tout ce que j'ai fait وانا غنوصلك ce que j'ai fait في l'école hôtelière ديك الساعه وهادي mais je suis fier de ce que j'ai fait tu vois et c'est ce qui fait le Ali d'aujourd'hui tu vois c'est dès que le cumul ديال les expériences ديالي وداكشي tu as compris bien sûr وعلي حاجه واحده aussi فاش كتكون جوستومون ستادير كو ان مومون دوني وصلتي انت اللي كتحكم وداكشي الا مشيتي هضرتي مع ان سيرفور ولا هضرتي مع كلكان في لا بلونج ولا في اي حاجه كيولي كيقول هذاك السيد ستادير كتهضر معاه عندك واحد بحال قلتي اون كريديبيليتي في الهضره ديالك ستادير كو الا قلتي سي نورمال الخيبه هي الواحد اللي ديما كتحطو وكيجي يقول لك اش خصك دير وانت ما عايشاش سي كوا لا ريزون ديك الخدمه اللي انت خدمتي سي كتعلم فيها tu deviens crédible tu as compris tu deviens crédible ça veut dire que déjà tu es convaincu ماشي غا جيتي وكتقول et quand tu es convaincu tu deviens convaincant tu as compris الا ما كنتيش انت مقتنع بالحاجه ما عمرك ما غتقنع الواحد اللي قدامك et باش تكون انت مقتنع من الحاجه خصك تكون درتيها وفهمتيها tu vois et داكشي غينفعك انت باغ لا سويت حتى في خدمتك حتى دون لو سونس او الضياع باغ اكزومبل يقدر يجي عندك شي واحد راه هو نيت غيغسل لك الطباصل ولا هو نيت باغ اكزومبل غيطيب لك ولا هو نيت غيدير لك اللي بغا يدير لك ولكن يقدر واحد 50% كيضيع عليك انت بلا ما ترد لها البال وهو براسو ما غاديش لها البال حيت ما عارفش ولكن انت ملي كتكون خدام انت خدام وكتعلم tu sais très bien que هادي تقدر دير بها هادي لي شوت تقدر دير بهم هذا هادي تقدر دير بهم هذا tu as compris ولا tu as pas compris non j'ai très bien compris donc pour continuer de 14 ans à 16 ans c'était de l'observation كتخرج باش كتشوف كتعلم هادي de 16 ans à 18 ans c'était plus de la pratique tu vois كندخل مع لي سيرفور حتى انا بحالهم كوستيم ديالي بحالهم كرافطه ديالي بحالهم كنهز انا لو بلا ديالي كنتعلم تو سي كنقطع لا ديكوب تو لا ديكوب علموا عليا انا غير دايوغ كاين شي حوايج انا ما قدرتش نقراهم باغ لا سويت تعلمتهم سوق لو تيران بوركو باسكو حنا في لي مارياج ديالنا ملي ولا في لي زيفينمون ديالنا كتجي كتحط ان بلا او ميليو شكون غيقراو عليك لي سويس tu compris تقدر توصل ما غيقراكش كيفاش تقطع tu vois ان بارون دانيو ديال 8 كيلو ولا ديال 10 كيلو Donc, nous avons 18 ans, c'est le petit farce. 17 ans. Mais 16 ou 18 ans, mais 16 et 18 ans. Exactement. Dit que ça, c'était le. C'était à liste avec moi, فاش درتي هادشي باش كي كانوا معاك ديجا لي سوبيريور ديالك وعمامك ولا داكشي. En fait, في الاول ce qui est normal et je le comprends, بحال كيكونوا خايفين منك. Mais خايفين منك dans le sens où tu vois ils ne peuvent pas زعما mais je parle pas de les proches parce que ce qu'il faut savoir c'est que j'ai une relation avec le personnel les معايا tu vois on dit واحد la relation hein pour dire حنايا كنا كنلعبوا معاهم كره exactement كاينه la relation amicale وكاينه la relation professionnelle et كيف ما كنقول لهم وقت ضحك وقت الخدمه خدمه qu'est-ce que je t'ai expliqué
شي كتقول لي 16 18 كانوا كيخافوا من ماشي كيخافوا منك ماشي كيخاف من الواحد اللي ما كيعرفك كيعرفك ولد فلان ولا شي حاجه ديما كيخاف فهمتي كيخاف يقول لك شي هضره وانت تمشي توصلها ولا هادي مي سا سيتي جوست او ديبي ا مومون دوني صافي تاقلمت معاهم تشوفوا ولينا ميم تشوفوا بحال انا وياهم كنخدموا وكنخرجوا هادي دايوغ اون افي ميم اورغانيزي دي مارياج ا ليترونجي مشيت صافيت معاهم ولات واحد لا ريلاسيون دو كوليغ وليت انا ان كوليغ ديالهم ديك الساعه. D'ailleurs, l'une des expériences اللي عشت c'est que à l'époque ملي كنت كنخدم معاهم وداكشي وكنا كنخرجوا ان ديبلاسمون ما كاينش تمشي تبات في الاوتيل. دايوغ انا مون اونكل كان كيقول لي يلاه بات معايا في الاوتيل كنقول له لا انا غنبقى معاهم tellement جيمي داك tu vois جيمي ديك لا سامبليسيتي جيمي داك tu vois داك لومبيونس كنت كنمشي معاهم في الكار tu vois من هنا من كازا باغ اكزومبل عندنا مارياج طنجي من هنا كنديماريو كنمشيو مجموعين كنمشي معاهم بحالهم حتى انا جالس نو كيبداو يغنيو كيحفظوني حتى انا كنبدا نغني معاهم تشوفوا ناشطين وداكشي كنوصلوا كنحطوا لا ميزون بلاص ديالنا كنقادو كلشي ابخي فين كنعسو تحت الطوابق ما تقولش لي المانطا ولا الخديه ولا داكشي اي سا سي سا اي هادو سي لي مومون اللي ماشي غير كنت فيهم فرحان كنت عايش طوب ديال السعاده هي ديال انني نبات مع السربايه ومع ليكيب ديال الشونتي وداكشي من تحت الطوابل وتشوفوا من تحت لي تريطو كنا كان بحال هكا كنا كنساليو لا ميزون بلاص حنا سالينا ميزون بلاص كنهبطوا كل واحد كياخذ ناب كيتغطى بها وكنعسو ماشي كنقول لك على ليبوك جافي 16 ديك الساعه 17 الله يرحم واحد السيد خدام معنا مسكين الله مات هادي واحد 2 سيمين الله يرحمه سيتي ان غران مسيو الله يرحمه كان هو اللي كيفيقنا في الصباح وكيجي بعد 6 الصباح ايماجين كنا كنعسو والو كتسالي ميزون بلاص مع الوحده 2 الصباح 6 الصباح كيجي لي انت ناعس من تحت الخيطو من تحت لاطابل انت ناعس من تحت لاطابل كيجي هو برجلو كيدخل رجلو من تحت يلاه فيق السي يلاه فيق معلم يلاه كيضرب في وجهو. وانت ديك الساعات عالي فاش كنتي زعما مشيتي معاهم ديك الساعات صافي تو تو دي سي سور انا هادشي اللي غادي ندير في حياتي. لا جو تكسبليك انا مازال انا بوغ لانستون خدام كنتعلم دابا هذا بليزير c'était un plaisir pour moi mais كنت كنتعلم tu vois انا en fait depuis tout jeune et d'ailleurs même maintenant عزيز عليا نتعلم اي حاجه غندوز من حداها الا وغنشدها غنتعلم tu vois غنجلس مع اللي كان et d'ailleurs les gens اللي علموني لو بلوس لو ميتي ديالي هما لي سيرفور اللي كنت كنجلس معاهم وكنتعاون معاهم وكنهضر معاهم tu vois حيت هما سي دي زوم دو تيران سي دي جون اللي بوتيتر ما قراوش ولكن تعلموا في دي سيتوياسيون دو تيران فهمتي خدام كيتعلم المهم كتوقع ليه هذه دونك سا دوفيان اون اكسبيريونس انت كتشد ديك الاكسبيريونس ديالو كتعلمها منه كتاخذ منها لو بيان لو كونتر tu as compris ouais jusque là باغي ندير architecture je vais te dire comment ça a changé parce que moi خليني تنبعدو نقول لك هذا السوجي mais comment ça a changé انا j'ai fait mes études في الجروب سكولير d'Anpa بالنيس je suis le seul de ma famille qui m'a donné une mission. Et c'était par choix. Tous mes cousins, mes frères et sœurs, couchent une mission. Moi, c'était un choix. Je ne voulais pas faire de mission. Après, je fais le groupe scolaire d'enfants. D'ailleurs, c'était l'un des plus grands lycées d'Ixaf, Casa, l'éducation, quand c'est strict, tu vois, c'était vraiment un beau lycée à l'époque. D'ailleurs, je ne sais pas si ça l'est toujours ou pas. C'est une bonne réputation de Nice, toujours. Ouais, non, vraiment, à l'époque, tu vois, quand il y a Madame Latrache, quand Madame Tiazi, quand tu vois qu'il y a des gens qui aimaient leur métier, tu vois, qu'il y a vraiment, on a fait l'éducation d'Yann Nadjaouma, dès qu'il y a qui كيكملوه l'école, tu vois, c'était jamais chez elle. Et donc, voilà, il y a quelqu'un qui a écrit Madame Latrache. Donc, parce que 12 ans, elle est dans la vérité, mais c'était, genre, كتعرف شي واحد بحال البير ديالك دي فوا ملي كيكون قبيح ولكن بعد كتقولي لا ميزون c'est la même chose tu vois madame Latrache on va dire que quand on va pas dire que كانت قبيحه mais كانت باغا لينا الخير tu as compris et donc le groupe scolaire d'enfants c'est pas une mission parce qu'il y a quelqu'un qui a demandé وقيلا انا قلت شي حاجه ماشي هي هذيك donc c'est pas une mission c'est pas une mission, c'est mes cousins et mes frères et sœurs qui ont fait, et mon frère et ma sœur qui ont fait une mission. Moi c'était par choix. J'ai commencé un système bilingue, je voulais terminer le système bilingue. D'ailleurs, tu m'as salué. كان عالي في الكوليج وفي الليسي كنتي كتقرا مزيان. Alors, انا القرايه كنت je vais te dire moyen. ولكن ملي كنبغي نقرا كنقرا.
c'est bhal le bac. Tu vois, ça veut dire que انا كنت كنقرا باش نجيب 12 13. ملي كنبغي نجيب 17 18 كنجيب 17 18. Tu vois, كنخدم عليها. Parce que انا déjà mon père ما كان كيقنعو حتى شي حاجه. Mon père كتجيب 14 كيقول لك علاش ماشي 16. واحد ما جاب 19 واحد ما جاب 19 وقال لي علاش ماشي باه وعلاش تغلط في هذا. تو كومبري دونك ملي عرفتو هو بحال هكا ملي عرفتو هو بحال هكا واش كيقول انا خليني غير في 12 غير يقول لي انا عندك واحد الصوره وقعت لي حتى هي بحال هكا ملي يلاه خديت لو فيرمي ديالي غنشد لوطوروت مون بيغ خايف عليا صافت معايا واحد الشوفير وقال لي غد معايا البال فهمتي زعما باش ما نكسبش باش فكرتني هذا دونك انا غادي ب 120 اش كيقول لي هو جالس مورايا كيقول لي غير 100 السي علي غير 100 سي غير 100 السي علي عرفتي شنو انا غاد مع البال واحد الوقيته كنطلع 140 كيقول لي 120 السي علي واحد الوقيته وانا نطلع 180 اشوف اللي كيقول لي 160 السي علي هذا النيغوسياسيون بعد كيتشرب انا كنطلع وكيزيد يطلع معايا ساكن والله اش كنت باغي نقول لك شنو علي باردون اون كيسيون حتى هي شنو هي لا ماتير اللي كانت عزيزه عليك في صغرك La vérité, j'ai mis toutes les matières à part. Il y a une matière que je regrette, qui m'a quand même dit, oui, c'est vrai, alors je t'explique, l'histoire géo, mais quand j'ai dit, c'est le bac. Oui, tu lis ma matière préférée. D'ailleurs, dernièrement, tu as مع واحد le prof واستاذ عرف الله يذكره بخير الا كان شي واحد كيتفرج وكيعرفو تلاقيت معاه dernièrement قلت له داكشي كامل اللي قريت عندك في الكوليج وفي الليسي جمعوا ليا ودابا كيجمعوا ليا لخصوا ليا واجي قاريني واحد 5 ولا 10 كور وقاريني فيهم داكشي ديال الاجتماعيات اللي ضاع ليا في حياتي اجي يعاودوا ليا اوروبا وداكشي ديال لاشين وداكشي ديال توا جيوغرافي ليستوار هادي توا سي تري امبورطون دونك ملي تلاقيت معاه شي واحد كيعرفو كتب عارفه دونك ملي تلاقيت معاه قلت ليه وجد لي هادو دايوغ مازال خصني نعاود نعيط ليه قلت ليه وجد لي واحد 10 كور ويكون عندنا الوقيته نجلسوا وعاود قاريهم ليا Donc c'était une matière mais les autres matières comme j'adorais les maths, j'adorais la physique, j'adorais tu vois la chimie. ما كانش عندي بروبليم. انا من لو ستيل كيعجبني كلشي tu vois ما عنديش tu vois الاجتماعيات je sais pas pourquoi mais واقيلا حيت كان فيها الحفاظه ولا شي حاجه بحال هكا mais c'était pas un truc اللي اوكي دونك اخويا علي كانت عندك 16 18 يلا وليتي كتب exactement donc 18 ans l'année ديال الباك يلا بدات l'année ديال الباك انا comme je t'ai dit mon métier de rêve c'était architecture j'avais même déposé des dossiers tu vois وجدت les dossiers ديالي وداكشي pour faire architecture et tout un jour ندخل عندنا باش تعرف داك لو شونجمون ديال لا في يقدر يكون عليه ان تروك سامبل ونقول لك انا علاش انا جالس en cours de maths وهي تدخل عندنا si je me rappelle bien واقيلا نيت مدام لاطراش واقيلا هي اللي دخلت et قالت لينا il y a une représentatrice ديال واحد l'école suisse qui s'appelle Glion qui vient faire une présentation qui veut assister واحد 4 5 personnes عمرني ما سمعت بها هذيك الساعه واحد 4 ولا 5 personnes هزوا يديهم وداكشي انا جو مديزي ديك الوقيته جو مديزي سا سير غير انا جو فير اركيتكتور اش غنمشي ندير نشوف لوتيلري ولا شي حاجه ايماجين لو مومون فاش سمعني اسمح تقطع فازي قلت لك لو مومون فاش حطات ان با على الاكستيريور وانا نقول لها مدام واش عاود ترجع قلت لها جيمري بيان اسيستي اش قلت فرنسي قلت نمشي نشوف لا ما عجبنيش داكشي لا انا ما عجبنيش المهم كولتور جينيرال تو كومبري المهم راني عرفت شنو هي اون ايكول اوتيليير وشنو هي هادي شنو هي هادي اي بور نو با te mentir c'était un samedi في لا سال 16 انا عندي مع لي شيفر دونك عاقل عليها c'était un samedi في لا سال 16 دخلت جات ديك السيده بدات كتهضر على ليكول elle m'a vendu du rêve. Premièrement, la Suisse. Deuxièmement, le campus. Troisièmement, les études.
quatrièmement la carrière après les études. Ça fait, tu vois, بعث لي الحلم en un quart d'heure. صافي قالت لي فهمتي. ولكن انت داك لو مومون tu vois داك لو كتسمعني كيتقطع شويه كيتقطع شويه دي فوا كتسمعني مزيان الو Allô? تسمعني Exactement. je pense qu'il y a واحد le petit retard كاين un petit bug يمكن Il n'y a pas de souci. قلت لك je sais pas واش كيسمعونا ولا ما كيسمعوناش. قال لك ça bug. بوغ ما عرفتش من عند من ولا واش من عندي ولا من عند حتى انا ديجا جو بونس لو سون كيتسمع معطل. دابا كتسمعونا دابا؟ انا كنسمعك tu m'entends؟ انا كنسمعك مي جو بونس الناس كيكتبوا ça bug. ان فيت معاك كيوصلوا لي كومونتير شي واحد 10 سكوند 15 سكوند معطلين دونك بحال والو سيتي قبل. صافي دابا je pense c'est bon. دابا c'est bon. Alors ce que je te disais c'est que دخلت ديك la personne en un quart d'heure j'ai changé صافي انا اللي بغيت ندير اركيتكتور وكنت كنقلب على اركيتكتور وداكشي كامل j'ai changé pour l'hôtellerie. J'ai changé pour l'hôtellerie premièrement parce que j'ai aimé. Deuxièmement parce que j'avais une passion qui a été créée. Tu as compris? وغانا جاي عليك من بعد l'architecture. هادشي اوكي. حيت جي اون كيسيون بابا علي سي دابا في هاد لو مومون فاش كنتي كتفكر في لوتيلغي واش قلتي غنتلونسا في لوتيلغي ولا قلتي بلاتي لوتيلغي هي اللي غتحل لي لا بورت ديال ليفينمونسيال؟ لا انا مني قريت l'hôtellerie مني quand j'ai décidé de faire l'hôtellerie c'était pour faire une carrière en hôtellerie. Dans l'hôtel, très bien. Dans le sens où Ranseli, par exemple, mon cursus, Ranchil un hôtel, tu vois, je vais commencer à tenir à Baïchel, on va une réceptionniste, on l'a dit. Okay. Donc, elle a changé, tu vois, dès que le moment, elle a changé ma vie. Ça veut dire que moi, je voulais faire architecture, après, j'ai tout laissé tomber et je me suis dirigé vers l'école hôtellerie. Il y a eu des petites complications puisque le papa m'a branché le wall, tu vois, le walid m'a branché, ou tu vois, j'ai dû voir avec les oncles, donc, après, ça fait. Donc, j'ai décidé de faire l'école hôtelière, en janvier, pardon. في l'école hôtelière, vu que c'est des semestres, c'est soit كتبدا في janvier, soit كتبدا في août. Il y a deux exactement. انا ملي جبت الباك ديالي وقعت ديك المسائل وداكشي جي شوازي ديك لا سيكسيون ديال جانفي. بقى عندي 6 mois خاويه. اش غندير نجلس نبقى نتشمش؟ جي بريفيري نقرا قبل ما نقرا. Tu vois, l'école hôtelière, pour les gens qui demandent, c'est une école hôtelière en Suisse. Ça s'appelle Glion et il est classé parmi les 3 meilleures écoles hôtelières au monde. Avec le HL et les Roches. Et bien sûr, il y a des écoles les États-Unis et tout. Et donc, ce que je peux vous dire, voilà, elle dit 6 mois devant. Faites les 6 mois, je dois faire un truc. Faites les 6 mois, alors, ملي دخلت قلبت في الكورسوس ديال Glion, عندي في الأول le français. ومن بعد غنكمل بالانجلي. Donc ce que je me suis dit شنو نقدر نتعلم ديك الساعه est-ce que je peux améliorer c'est mon anglais. Meilleure destination pour apprendre l'anglais. Donc voilà. Donc j'ai choisi l'Angleterre et je suis parti septembre. J'ai dit تعلمت حاجه انا كاع ما كنت حاب مشيتي لندن قبل ما تمشي للقليو. J'ai vécu 6 mois في لندن. كان عندي واحد البريتيش تما واحد لابارتمون نعاود لك على واحد لابارتمون كان فيه الا ما خفت نكتب ما فايتش 10 متر كاري. كانت عندي ناموسيه وتشوفوا مازال كاع عاقل عليها في سميتو في ساسكس جاردن. Alors, ملي مشيت للندن vu ديك l'expérience اللي كانت عندي avant بغيت نزيد عليها l'expérience اللي كانت عندي avant مع الخدمه مع لافامي وداكشي je voulais travailler. Donc ce que j'ai fait كنت كنقرا في الصباح وكنخدم عاوتاني في العشيه. Ça veut dire que de 9h à midi كنت كنقرا et de 14h
à 20h كنت كنخدم. Si tu connais Costa, تعرف Costa? Costa c'est les concurrents ديال Starbucks. C'est café ياك. Exactement, Costa Café c'est les concurrents ديال Starbucks. D'ailleurs مازال عندي les photos. دابا نوريهم. Donc j'ai travaillé كنت في الصباح كنقرا في العشيه كنخدم. Chaque jour. Et c'est là j'étais serveur. كنتي كتدخل كتلقاني باريستا ولا كتلقاني كنقي الطوابل. Et خدمت comme ça pendant 6 mois. Et d'ailleurs c'était l'une des plus belles expériences de ma vie parce que premièrement je suis parti pour apprendre l'anglais. Donc j'ai pu pratiquer. وكان معايا واحد لو ميك من لو كوليك ديالي كان من مانشستر. دونك لاكسون ديالهم انا ديجا بديت باش نتعلم لونجلي. ديك الساعه راني قاري لونجلي ولكن باش تهضر لونجلي صعيب ديك الساعه. غنتلاقى مع واحد من مانشستر عرفتي واحد لاكسون كيدير كيكون كيهضر معايا كيقول لي وانا مرأنا ديك الساعه لونجلي مازال مدعدع. كان يو بليز ريبيت يو وانا مرأنا خويا كتب لي الله يحفظ الوالدين كتب لي يو وانت ميلك انيت وانا مرأنا باو هادي باو كان كيسطيني عرفتي هادي وحق الله. دابا كتدوي كنتفكر واحد لو تخيك. دابا انا فاش كنت في نيس كنت مشيت دوزت واحد لو تيست في لندن وانا ديك الساعات كنشوف لي فيلم اون انجلي كنفهم لونجلي زعما كنت عندي 21 جو بونس. عنده مع والديا كلشي زعما نمشي للندن هذا كيقول لي واش زعما ما لونجلي ما نخافوش عليك. كنقول لهم شوفوا انا سير لونجلي كنطير فيه. وصلت عادي والله ما كنت كندوي لونجلي. كيقول شو هي سبيكينغ اش كيقول لا كتخرج من باب واسع ما كتفهم والو والله. انت بليس جو دوموند في لو سيرفيس في لو سيرفيس في الخدمه. مي شوف علي لو لايف غيتقطع دون 1 مينوت 50 حيت راك عارف. يلا باش تايم از اوت. لا كمل شويه زعما لا ماشي مشكل. قلت لك كنكمل لك القضيه ديال لندن. دونك كنت كنقرا في الصباح وكنخدم في العشيه. لا فيريتي شوف كنت كنتوشي شويه ديال الفلوس كنت كنجمع شويه ديال البوربوار كنت مدور شويه هكا فهمتي. الوالد ديك الساعه فهمتي كيقول لي دبر راسك دير اللي بغيتي هادي انت اللي بغيتي لندن انت اللي بغيتي دير. دونك كنت شويه مدور الحركه وداك الشيء. اي سا اي سو بوندون 6 mois. Et c'était l'une des plus belles expériences de ma vie parce que je me retrouvais avec une personne que je ne connaissais pas. On parlait la même langue, mais on ne parlait pas, mais on n'avait pas le même accent. هو كيفهمني إلا هضرت أنا وأنا ما كنفهموش كاع. tu vois. علي اسمح لي نقطعك دقيقه 40 سكون. علي واش نسجلوا في لي جي تي في ولا نخلي الناس يصيفطوا لينا داكشي كامل؟ اللي بغيتي نديرو اي جي تي في si tu veux vas-y. نديرو اي جي تي في نخليو جو سي با واش يتسجل كامل. Vas-y les gens ils veulent le garder donc المهم شوف essaye غاردي فوالا الله يحفظ لك. نسجلوا لا دوزيام بارتي خليوكم معانا. لا بيبليسيتي لا بوب دابا انا يلا نرجع خليوكم معانا. اتوت جو خير والله الا عرفتي عالي مشيت معاك. جي بارطاجي في لو تروك ياك ولكن زعما جي مي بارطاجي بوبليي كتب لي زعما لا بارتي جي مي كلشي ياك. اذا باش واش بوستات ولا لا المهم جليمي ماشي مشكل. اللي تسجل من الخير اللي ما تسجلش من الخير. لا تسجل تخافش. وزيدوا سجلوا هاد لا بارتي هادي صيفطوها لينا وجيسبر كو عجبكم لو لايف. ان توكا انا سي ان بليزير فريمون تبارك الله. يا محسن هذيك الساعه صاحبي والله ما حسين. ودابا تخاف ما تحسش بهاد الساعه والساعه الاخرى وما تسحر ما والو. عرفتي واحد اش وقع عليه. جا في العشيه بغا يتكا ما فاقش. لا دا نعس 5 دقائق قبل من الفطور. عرفتي متى فاق 5 دقائق ورا الرجال. اش غيدير ديك الساعه؟ يعاود يصوم ياكل شنو يدير؟ مسكين دابا كي غيتحسب ليه خصو يكمل صيامو ما كانش خصو ينعس.
عرفتي شحال خايبه. تخيل صاحبي يجيك النعاس 5 دقائق قبل من الفطور، تفيق 5 دقائق مورا الفجر. هذه حتى في التعاويد ما يمشكلش، هو ما صعيبه شويه. ناس كتوقع الخايبه هذه كتوقع. دوكا بابا علاش كنا كنقولوا فين كنا واصلين؟ وصلنا لا بيريود. طفالي انا بيسي بلي كيسيون بداك الشيء. ديوي تشارجر ديال لندن. Exactement. Donc la période de Londres, je pense, elle est là. Alhamdoulilah, j'ai pratiqué l'anglais, j'ai appris l'anglais et j'ai pratiqué avec le collègue d'Yali de Manchester. Et pour les gens qui veulent savoir, j'ai travaillé Costa Coffee d'Yali Edgware Road. Edgware Road, c'est un شارع في لندن معروف بالعرب. ومن بعد خدمت في واحد اخر في سويس كوتج، خدمت فيهم بجوج. دونك دو كوستا، داك الاولاني في ايجوا رود والثاني في ساسكس جاردن. دابا لا ماشي ساسكس جاردن، سميتها سويس كوتج. دابا ما بقاتش واقيلا، كنت دزت من حدا هذيك النهار، مي جو بونس كو ما بقاتش كوستا. اي دونك فوالا اكسبيريونس ديالهم اكزاكتومون. دونك ساليت اون ديسمبر، وديك الساعه كان خصني نبدا ليكول اوتيليير. Direction la Suisse, un pays que j'ai adoré, un pays qui m'a changé, parce que تعلمت فيه بزاف د الحوايج. لا من عند السويس لا من ليكول. دوزتي 3 سنين؟ دوزت 3 سنين اكزاكتومون. نورمالمون لو كورسوس سي 7 سيمستر. اوكي انا جاي اكزاكتومون نقصت واحد لو سيمستر انا جايك. الوغ لا سويس قلت لك سي ان بيي اللي premièrement, il m'a marqué, il m'a changé. بدلني في ma façon de voir les choses, ma façon de me comporter, la façon de شحال من حاجة. C'est un pays où j'ai découvert des personnes اللي دابا مازال حد الآن كنموت عليهم وفهمتي مازال en contact avec eux chaque jour. Tu vois mes meilleurs amis ديال دابا درتهم en Suisse. Tu vois, Haïd Yassine et les amis d'Yali L'Qdam, les autres meilleurs amis d'Yali, tu vois, en Suisse. وهما اللي عايش معاهم دابا، هما اللي كنهضر معاهم chaque jour. وهما tu vois, et c'est des gens اللي تلاقيت معاهم حتى هما كانوا سامبل بحالي، tu vois. زعما مالغري ليكول، مالغري كلشي، مالغري هادي، كنا باغيين غير tu vois، كنا باغيين نقراو وكنا باغيين tu vois نشطو، tu vois, on voulait profiter de la vie. Tu as compris? À l'étranger. J'ai une petite question, اسمح لي. فاش وصلتي c'est-à-dire كنت دابا قلتي لي لو ريف ديالك سيتي لاركتيكتور، جات هذيك السيده باش جو ريبرون ان تي بو الناس يعقلوا، جات هذيك السيده باش فسرات لكم على ليكول، تبدل لك الراي ديالك وقلتي بغيت ندير لوتيلغي. اسمو عادي فاش مشيتي درتي لو ستاج ديالك في لندن وصلتي لكليون، فاش تبدل لك كلشي اش كنتي كتقول؟ كنتي قلتي زعما جور mon rêve c'est d'ouvrir un hôtel, mon rêve c'est d'être le directeur du plus grand hôtel, ou le rêve قلتي غادي ندير l'hôtellerie وصافي؟ لا انا في الاول j'ai choisi l'hôtellerie pour le cursus hôtelier, tu vois, et c'est normal ملي كتبدا في ان كورسوس ديال l'hôtellerie كتبدا ديما حتى هو بحال الخدمه ديالي ديال دابا، كتبدا باشال، كتبدا اون طونك ريسبسيونيست ولا كونسييرج، من بعد كتبقى غادي وانت طالع حتى كتولي ديريكتور جينيرال. Après bien sûr كان عندك assez de moyens pour faire un hôtel, tu peux faire un hôtel. D'ailleurs c'est toujours l'un de mes rêves, c'est de faire un hôtel. Et ce que je voulais te dire c'est que ملي وصلت لتما وصلت باش نقرا pour avoir mon diplôme, profiter وباش نتعلم، surtout باش نتعلم. Lyon, l'école en Suisse, c'est quoi? C'est بحال خديتي العالم كامل وجمعتيه في قليل. On était 90 nationalités. Donc العالم كامل عندك تما. Et c'est من تما منين غتبدا la passion ديال le voyage. ديك la vraie passion ديال le voyage غتبدا من تما. علاش؟ On était 90 nationalités. كنتي كتهبط في سميتو في السانسور، كتهبط بحال هكا تلاقى مع روس، طلع سعودي، تهبط مكسيكان، فهمتي؟ دونك يافي ديك سيتي ميلتين بوت، كان تشوف كان كلشي. اي سي دو لا فين بديت كنفهم بان العالم زوين، بان العالم فيه ما يدار،
بان العالم فيه ثقافات مختلفه، بان العالم تقدر تعلم فيه شحال من حاجه. كتجلس مع واحد كيعلمك حاجه، كتعلم مع شي واحد كيجلس معاك حاجه. تو سيتي اون شونس بور موا. تو واش كنقول لك كيف ما كنقول ديما، راه ما تمشي غير فين مشاك الله. شكون اللي قال انا كاع غندير ديك ليكول؟ وشكون اللي قال تو من بعد كاع الوالدين اكسبتي؟ وشكون اللي قال انا كاع غنتلاقى مع تو كومبري ولا لا؟ دونك في الاول مشيت باش نمشي، ملي وصلت دخلت لواحد واحد العالم 90 دي ناسيوناليتي. تلاقيت مع دي ميغ زامي تما. قريت باسكو فريمون قريت ديال بصح. ضربت تماره باسكو في ليكول اوتيليير كضرب تماره. اللي يقول لك راه نمشي ليكول اوتيليير باش نتشمش، داكشي راه ما كاينش. Tu vois, c'était un cursus ديال 7 semestres. Le premier 4 paras, le deuxième c'est un stage. Le troisième 4 paras, plus ou moins. شويه بحال هكاك. دونك عندك قرايه وعندك ستاج. انا كان عندي Je pense qu'il y a un petit bug. شنو عندي ولا من عند علي؟ واش عندي ولا عنده؟ غادي نتسناو لابيل دو علي. علي الا كنتي كتفرج خويا غابيلمون بلاتي نشوف لا دوموند. لا هو علي. كاين ان بوغ ما عرفتش واش تقطع لي التليفون. جيسبر كو عجبكم هاد لو لايف باسكو فرانشمون ما حاسينش بالوقت. سي بلوتو كول دافوار لا في دو كالكان اللي تبارك الله الى ريوسي دون لا في و كيعاود ليكم شويه كيفاش. و je pense que c'est un concept assez sympathique parce que ça donne de la motivation aux gens de prendre des gens comme ça le live. Il y a donc des histoires de belles histoires à raconter avec de belles valeurs. Donc Inch'Allah ما تكونوا انتم تنتوما وتوزوا وتعاودوا صحابكم وتعاودوا الناس اللي كيعرفوكم. Et faut toujours croire en ses rêves. toujours. وتقاتلوا عليهم تقاتلوا كيف ما بغات تكون الحياة خصكم تقاتلوا. دونك علي الباك عندي من عندي ولا من عندك؟ من عندك جو بونس، حيت انا بقيت كنشوف راسي انت تبلوكيتي ليا. قلت انا لا ميم شوز. سي بيزار. فوالا de façon حيت الويفي جو مسيو مي ان 4G او كاو يكون مشكل من عندي. احسن سي ميو. اوكي خويا اسمح لي فين كنا وصلنا؟ ليكول اوتيليير. قلت لك جي en général قلت لك un semestre théorie et un semestre pratique. Tu vois, donc un semestre théorie, un semestre pratique. Alors, le stage d'IALI, c'était un stage de 6 mois. Et là, j'ai eu la troisième expérience, اللي غنخدم فيها prendre فيها تمارين ديال بصح. Donc, c'était mon stage. Et j'ai choisi de le faire تما في Montreux, في la même ville. Ok. كان ان اوتيل 4 ايطوال. حطيت عندهم لو دوسي ديالي، مشيت عندهم ايتو، هضرت معاهم المسائل مون اكسبتي. دونك درت معاهم 6 موا اللي تعلمت فيها لا ريستوراسيون. كان عندنا ان ديريكتور جينيرال مسيو اوبنهايم، كان فريمون كومون دي بالعربيه خاطر. L'expérience عنده tu vois c'était magnifique. C'était en été. Le Montreux Jazz. Le Montreux Jazz, c'est un événement qui est hyper connu dans la Suisse ou qui est Montreux, la ville fait les comédiens, non? Qui est le truc dit les comédiens, qui est le Montreux. Ok. Et donc pendant 6 mois. Je vais vous dire l'expérience. تعرفت فيها تمارا وتعلمت فيها مزيان ودازت عليا في رمضان باسكو كان عندي en fait كنت كنخدم في الفطور وكنخدم في الغداء وكنخدم في العشاء. دونك كنفيق في الصباح
كنضرب سميتو واش كيسمى لو شيفت، كنضرب لو شيفت ديال الفطور، كنمشي نرتاح، كنعاود نضرب لو شيفت ديال الغدا، وكنمشي نرتاح وكنعاود نرجع لو شيفت ديال العشاء. سكي سي باسي سي كو ديك الوقيته جاتني مهاره مدان، اي دونك كتفيق في الصباح صايم، كدوز لو سيرفيس ديال الغدا صايم، وكتبدا لو سيرفيس ديال السبعه ملي كيودن مع السبعه ولا الثمانيه، وانت راك خدام العشاء. اش كنت كندير؟ كنوجد كاس ديال الحليب ديالي وثلاثه التمرات، انا خدام كنسربي الناس وداكشي كنقول داكشي، كنرجع كنشرب الحليب ديالي ثلاثه التمرات وكنرجع للخدمه. ما نقدرش نوقف ديك الساعه، كانوا معولين عليا ما نقدرش نقول لهم هادي، هما يكومبروني، كانوا كيفهموا رمضان وداكشي، ولكن انا ما نقدرش نوقف. اش كان كيوقع؟ سي كو انا كنسالي لو سيرفيس ديالي مع 11 ونص 12، ما بقاش فيا الجوع، تيلمون الخدمه وتيلمون هادي والماكله قدامك والماكله موراك وهادشي اللي كتسالي ما كيبقاش فيك الجوع. اش كندير؟ كنضرب واحد جوج تفاحات ولا ثلاثه تفاحات وكنعاود نمشي للناس، خصني نعاود نفيق الغد ديالي. والفطور عندي مع 6 الصباح، دونك كنضرب الفطور عاوتاني نمشي نرتاح، نضرب الغداء عاوتاني نمشي نرتاح، وهادشي ايماجين بوندون لو موا ديال رمضان كامل. Mais je suis fier de ce que j'ai fait. علاش؟ باسكو ديجا l'expérience اللي تعلمت ما عندها ثمن. Tu vois. Deuxièmement, خصني الا لقيت واحد لا فوتو غنصيفطها لك، خصني نوريك فين كنت ساكن. عطاوني واحد 4 بيت، غنسميه 4 بيت، وكان السقف ديالو داير بحال هكا. كتعرف دوك السقف اللي يكونوا حاطين بحال هكا؟ الو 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 اسمح لي. الو كتسمعني؟ كتسمعني؟ جاك شي ابل ولا شي حاجه؟ لا با دو تو تبلوكاجي. بريف عاود رجعت انترنت 4 جي اللي بغات تخدم تخدم. قلت لك كانوا عطيني واحد 4 بيت، ومني كتدخل على لابارتي اللي فيها السقف عالي والسقف غادي وكيهبط، اي لو لي كان عندي لي تو داخل. مي كنقول لك 4 بيت غيكون فيه واحد 2 متر ادمي على 3 متر، فهمتي بور نو با، فهمتي غيكون بحال هكا واحد 2 متر ونص على 3 متر. ولو لي ديالي كان اوفو، ما كانوش يقدروا يديروا على اليمين، ما كانوش يقدروا، دونك انت ناعس والسقف فوق منك. بحال ماشي حلمه في الموت تبغي تنوض باق. مي لا فيريتي تما تلاقيت مع واحد الناس واعرين اللي علموني حتى هما الخدمه، علموني لو سيرفيس، علموني كيفاش خصك تسيرفي. ولو سيرفيس كتعرف لو سيرفيس اون سويس ماشي هو لو سيرفيس في لي زوطر بيي، ils sont très pointilleux. Tu vois من تما بدا لو سونس ديال لو ديتاي، كيفاش هادي، كيفاش خصك تحط هادي، كيفاش خصك دير هادي، كيفاش خصك دير هادي. دونك الحمد لله جي باسي اون اكسبيريونس انكرويابل في لو ستاج ديالي اللي ما كندمش عليها حتى هي، تعلمت بزاف ديال الحوايج. اي باغ لا سويت كملت القرايه ديالي. Et comme je t'ai dit tout à l'heure, Glion, c'est un monde, c'est le monde. شديتيه وجمعتيه، فهمتي؟ سي كيف ما كيقولوا قريه صغيره. tu vois زعما يافي tout le monde là-bas. L'école organisée باش نعاود لك على لا باسيون ديال لو فواياج كيفاش فريمون بدات. ليكول ملي كتبدا بواحد بحال دابا انا بديت في جانفي، واحد مي فيفري ولا مارس، هما ils organisent ce qu'on appelle cultural day. C'est un jour où chaque communauté ou chaque pays organise داكشي ديال ما كانش شنو يتصاور، ولكن ما وجدتهمش. tu vois دوماج والله الا صوغيتي انكرويابل. دونك شاك بيي عندي غير ما وريتهمش، ما وجدتهمش وصافي. دونك شاك بيي كيوجد لا كولتور ديالو وكيوجد الثقافه ديالو اون جينيرال باش كيوريها الناس الاخرين. انت كتهبط وكتبدا تشوف. الوغ عادي دونك بحال كتمشي من بلاد لبلاد. سي لا تو فولو فواياجي. عادي شنو هي لا كولتور اللي شوكاتك فاش شفتي هادشي؟
شوكتني dans quel sens؟ déjà dans le bon sens, c'est-à-dire قلتي واه هاد البلاد فريمون بغيت نمشي لها. لاند واخا ما عمرني لا مازال ما درتهاش. عرفتي علاش؟ tu sais pourquoi؟ parce que خصها الوقت. لاند c'est un pays que je veux faire انايا بغيت نديرو في واحد un mois. tu vois مينيموم لا بغيتي تمشي للهند خصك واحد un mois. انا مزيانه ليا حتى الخدمه ديالي غنمشي للهند هذاكشي اللي غنجي معايا من الهند ما نجيبوش نمشي لبلاد وحده. فهمتيني ولا لا؟ لي مارياج انديان معروفين اون بليس. بيان سور سي بارمي دي ميور ولكن واعرين كيبقاو ديال المغرب. ياك انا جايك اليوم انا كنتسنى غير هاد اليوم راه بزاف كيتفرج كلشي كيتسنى العراس. Alors, شنو قلت لك؟ الكولتور انا لا باسيون دو فواياج كالتشر داي. دونك ايماجين دابا انت غتهبط وغدوز على بون فا با دير واحد 4 ماشي كلشي كان كيديرها ولكن غدوز على واحد 50 ولا 60 بلاد. دونك كتدخل كيبان لك باغ اكزومبل لي زيتاجوني ولي زيتيديون ديال لي يو اس اي وكل واحد جاب شي لعيبه وكيبداو يفسروا لك. باغ اكزومبل كيبدا يقول لك حنا في لي ستيتس هادي كدوز لاند كيقول لك حنا هادي لي كولور حنا هادي الماكله حنا هادي كوري حنا هادي فهمتي كيبداو كتعاود دوز تونس حنا عندنا الفريسه حنا هادي حنا هادي. ايماجين كضرب واحد 50 بلاد في نهار واحد. دونك من شنو ضحك ولا تسمح لي سا كوبي سمعتيش قلتي ما سمعتكش سا كوبي. دونك كضرب واحد 50 بلاد في نهار واحد. شوفوا دونك كتهبط كتشوف هذيك اي بيان سور انا تهضيت فيهم. بريزونتيتي المغرب انت تماك تهضينا فيهم كانوا معنا تبارك الله المغاربه مهورين. اي لافونتاج شنو لافونتاج؟ هي كيعطيوك هاد الكالتور داي قبل من دوك لي فاكونس من بعد لي فاكونس. دونك قبل كتدخل المغرب لا تقديش مزيان. دابا عادي كاين واحد لو لايف بلاند ولا خصك تقول لي داك كولتورال ديج اين بلاد كيقول لي المغرب. لا لا vérité on les avait marqués حنا المغاربه علاش؟ حيت on avait créé une histoire المغرب وكيفاش داير وكيفاش بدا وكيفاش هادي. وهاد القضيه اللي درت انايا في اليوم مازال كندير واحد الان في بلاد في اي بلاد مشيت ليه. انا هاد القضيه فيها ويقولها لك اي واحد سافر معايا اي بلاد مشيت ليه اي مول طاكسي جلست معاه اي واحد عرفته خصني نجيبو للمغرب. مانيفيك باش ما كان غنبيع عليه الحلم. وهاد القضيه كنتمنى المغاربه كاملين يديروها. شتي غير كنجلس شي مول طاكسي كنطلع معاه كيف ما بغى يكون في اي بلاد بغى يكون باي لغه كيهضر غنهضر معاه غندخلو بشويه you know Morocco you don't know Morocco oh you don't know Morocco the most beautiful country in the world oh you know what we have كتبدا طام يا ما سور كي يكري اوبر باسكو ميم في لندن لا ميم شوز. شتي في لندن كنطلعوا مع اوبر وهي كتكون معايا ولا فروم باكستان باكستان لا انا كنهضر معاها لا موروكو يا موروكو لا اي دون نو يو شود كم نيكست فاكيشن موروكو. علاش انا كنولي ان امباسادور ديال المغرب وكل اي واحد مشى على ليترونجي يقدر يكون امباسادور ديال المغرب. وإلا انا درتها وانت درتيها ولا خويا دارها وهذا دارها غنجيبوا العالم كامل غندخلوا عندنا بوالو. فهمتي بلا ماركتينغ. حنا هما الماركتينغ ديال البلاد ديالنا حنا هما لا كومونيكاسيون ديال البلاد ديالنا كومبليتوم. فهمتي. دونك اي واحد كنطلع معاه كنسولو يو نو موروكو يو دون نو موروكو. كيعرف موروكو كندخلوا ما كيعرفش موروكو كنفسر ليه موروكو كي دايره هادي كي دايره طام وشحال من واحد جبتوهم بعد كيعيط لك في التليفون هادي كنشوفو ولا كنتلاقى معاه ولا كنشرب معاه قهوه ولا كنعرض عليه ولا فهمتي كندير فاش كيسولو كاينه مدينه خصهم يجيو يشوفوك تو ريبون كوا عالي سا ديبون. شوف انا المغرب عزيز عليا من الفوق ديالو حتى لتحت ديالو. جي في واحد ما جو با دير واحد جي في واحد 70% في المغرب ما كانش يكون عندي الوقت باش نشوف دوك المناطق اللي غابره. مي لو ماروك لافونتاج ديالنا حنايا سيكو عندنا كلشي. شتي في المغرب كاين داكشي اللي ما كاينش في العالم. المغرب ملي كتجي تشوفو من الفوق حتى لتحت راه في المغرب كتلقى العالم. غتقدر في نهار واحد تلقى الشتاء وتلقى سميتو الشمس وتلقى سميتو الثلج في نهار واحد. غتمشي لإقليم تلقى الثلج تهبط للداخل تلقى تو سا سي تخيك اللي عندك. انا اي واحد شي غير ملي كيسولني شي واحد كيقول لي المغرب شنو
ماشي غير كنجي وكنقول ليه سير مراكش، يقدر يكون هو اللي ستيل ديالو ماشي ديال مراكش. فهمتي ولا لا؟ دونك اول حاجه كنفهمو هو شنو كيعجبو، شنو كيبغي، وديك الساعه كتقول ليه. غتمشي تشوف لي بلاص ديال الشمال، تهبط المرزوقه، تمشي للداخله، تهبط الوزازات، محامد الغزلان. محمد الغزلان سي واحد لابارتي في المغرب اللي مشيت لها انايا، سي لو بلو بو ديزير ديال المغرب، تو سي مانيفيك، سي انكرويابل. غير فاش سافرت معاك فاش كنا مشينا للمرزوقه والورزازات، حنا كنا تما وانت كنتي مازال باغي تزيد تلقى دي دوطخ فيل. اكزاكتومون تما فين مشيت لمحمد الغزلان. حيت ما ديزي سا مدي كيك شوز. اكزاكتومون من تما من المرزوقه مشيت لحميد الغزلان بور فيزيتي. وإلا انت ما كنتيش عارف ما غتقدرش تبيع الاخر. المغرب كامل شوف المغرب كامل زوين، والثقافه ديالنا ثقافه واعره. شي اي واحد جلستي معاه من الفوق ديال المغرب حتى لتحت وحاولتي تفهم الثقافه ديال البلاد وفهمتي الثقافه ديالهم وفهمتي داكشي ديالهم، فهمتي تبغي تخ ايميرفي. شحال من حاجه ما كنعرفوها. اي اوسي حاجه مهمه عالي سي كو جوستومون نتايا كدير هاد لي فواياج، خص الناس يعرفوا بان انا جو لو دي تا بلاص، حيت هو ما كيبغيش يدوي بزاف على راسو. علي عزيز عليه يدير هاد لي فواياج. علاش؟ باسكو علي فو با اوبلي كي اورغانيز دي مارياج دو توت لي ريجون في المغرب، دونك خص ديما يكون عارف لي سبيسيفيتي ويعرف الماكله اللي عزيزه عليهم واللبسه ديالهم باش كيتعرف كيجي شي واحد من هاد المدينه. سا سي اكزاكتومون سو سوا لا نوريتور. انا عارف تعقل هذاك الفواياج اللي كنا درنا. مانيفيك والله الا رشيديه، مرزوقه، غيساني، عاد واش زاكورا وتانا المحامد الغزلان وغيزازات. لا فيغيتي سيتي فريمون مانيفيك. ان شاء الله مرحبا. دونك ملي درنا هاد كالتشرال داي حنا كنا يلاه دخلنا من المغرب، دونك ديت معايا كلشي فهمتي. ديت معايا لي غوسيت، ديت معايا الجلال، ديت معايا لي ديكو ديال المغرب، ديت معايا ديك الساعه لي مارياج. كنتعلم من بعد بدا هو كيعطيني لي ريسبونسابيلتي. كنتعلم معاه كيعطيني ريسبونسابيلتي صغيره، من بعد كيكبر ليا لا ريسبونسابيلتي، من بعد كيزيد يكبر ليا لا ريسبونسابيلتي، وانا غادي وكتغرافي لي زيشون. اكزاكتومون. واحد الوقيته اش دار ليا عاون ضحك جوستومون مانيفيك هاد اللعيبه اللي قلتي، باسكو لا كيسيون اللي الناس اللي كيتفرجوا سولوك عالي قالوا لك كيل ايتي زعما طون بروميي مارياج وكيفاش حسيتي نهار عطاوك لي كلي ديال العرس. قالوا لك عالي رحال السلامي هو الويدينغ بلانر ديال هاد العرس هذا. C'était difficile. Il y avait énormément de stress. عرفتي في الاول ملي كتبدا 22 ans جمعنا لو مارياج دو لوكس، جمعنا في ان كونسيبت باكيج. Ça veut dire que انت ملي كتبغي تتزوج في بلاصه ما تمشي عند النقافه وتمشي عند تريتور وتمشي عند الجوق وتمشي عند عساوه وتمشي عند لو ديكوراتور وتمشي حنا جمعنا كلشي ان باكيج اللي درناه في لو بافيون اوتالي et qui nous a aidé énormément parce que بدينا مع l'ouverture ديال البافيون اوتالي ça grâce à Heidi que je remercie bien sûr et من تما بدات l'histoire ديال توبروز. donc l'histoire ديال توبروز c'était une interface فهمتي اللي درنا بها الويدين بلانينغ. on a démocratisé les mariages de luxe. on a eu beaucoup de demandes في الاول énormément parce que الناس كيف ما كيقول لك العرس المغربي كيقول لك العرس تدبيو العرس en général فهمتي. العرس ليله تدبيو عام. Ça veut dire que tu as ça كديرو في ليله واحده ولكن باش تخدم عليها c'est pas facile. Ça demande énormément ديال les efforts. Ouais, bah tu m'étonnes. فهمتي دونك حنا on a créé هادي ça énormément ديال on a énormément de succès في الاول ايتو والناس بداو فهمتي بداو الناس عجبتهم القضيه ايتو on a commencé à travailler et à un moment donné il y a un challenge qui est encore plus grand que alors je voulais me confirmer, je me suis confirmé à l'extérieur. Tout en restant à l'intérieur. Je n'ai jamais quitté la famille. J'ai toujours travaillé avec la famille, mais je voulais me confirmer à l'extérieur. Donc, درت شركة، خدمت الخارج، نجحت الحمد لله، كلشي مزيان. من بعد جا un challenge plus grand, un challenge مع la famille. جات la COP 22 qui est un monument, qui est un événement international. فهمتي un événement. كانت كتبان لي في لي كومونتير جبتيها لاصقه.
même pas ma قريتهاش. Je sais, Voilà, j'ai l'événement de la COP 22 à Marrakech qui était énorme. نسلم rapidement شنو هي لا كوب 22 للناس اللي كيشوفوا الا ما كانوش عارفين. Alors, la COP 22, c'est un événement international qui s'est fait sur Marrakech de l'UNICEF. Et la demande c'était de nourrir plus de 20 000 personnes par jour. Et c'était une chose, de l'autre côté, tu vois, qui a demandé énormément d'efforts, énormément d'aide. Tu vois, donc, la famille, l'événement, la famille qui est là. Ah, bien sûr, les cousins, tu vois, D'ailleurs, c'est mon grand cousin qui chapeautait l'événement et tout. Et alhamdoulilah, tu vois, ça s'est très bien passé, c'était une réussite. L'image de l'événement, tu vois, c'était incroyable. Tu vois, l'hospitalité de tu vois, c'était quelque chose de wow. Et c'était une fierté. C'était une fierté pour le groupe, une fierté pour moi d'avoir représenté le Maroc à un événement بحال هكا في مراكش. كان le monde entier عاوتاني حنا كنهضروا كان le monde entier عاوتاني جاي tu vois donc كلشي جا كلشي كلا كلشي tu vois les gens ils ont bien profité et tout et c'était une satisfaction personnelle. Tu m'étonnes. Et donc Toubrouz est resté en stand-by. J'ai l'événement de la COP 22. Après, j'ai eu de grands challenges, de grands projets par la suite avec la famille. Donc, on a laissé Toubrouz stand-by, même si elle existe toujours officieusement, puisque les personnes qui ont fait Toubrouz, ils sont toujours là. Le maître traiteur est toujours là. Tu vois, donc officieusement, le conseil. Tu vois, le conseil, l'avantage de Toubrouz, c'était plutôt le conseil. كنا دي فوا ما كنخدموش مع الناس ولكن كيجي كتعطي ان كونساي في المارياج كيفاش دير كيفاش هادي اي tu vois donc هادوك لي بيرسون مازال هنا donc officieusement راه مازال باقا. Mais après j'ai un autre challenge, c'était Rabat. De nouveaux projets à Rabat, le déménagement à Rabat. D'ailleurs j'habite à Rabat, même si je ne l'ai jamais publié ou je ne l'ai jamais dit. J'habite à Rabat depuis 2 ans d'abord. C'est une ville que j'adore. C'est une ville اللي عجبتني. Tu vois, malgré... Hein? 2 ans, octobre 2018. تسولني دابا نقول لك العام اللي فات كنتو كتقولوا لي غتمشيو. Exactement. Donc un nouveau challenge. Et c'est un challenge qui est assez grand mais qu'on a déjà commencé. وبديتو العام اللي فات. D'ailleurs العام اللي فات كنت جالس في واحد لو مارياج 10 جور قبل من رمضان وطاحت عليا واحد ليدي. pourquoi ne pas faire un فطور في رباط. كنت غير جالس الفكره طاحت. دونك ملي طاحت عجبتني الفكره مع راسي. دونك je me suis dit خصني ندير شي حاجه 10 jours avant. Ça veut dire qu'il y avait il y avait un problème ديال le temps ما عندكش الوقت. Comment tu vas faire? واحد الويكاند جالس انا وياسين وباش تعرف انا كنامن بغداد الوالدين بزاف والواحد اللي كيكون مرضي ديما كيسهل عليه الله. جالس انا وياسين قلنا غادي نمشيو نتغداو نشوفوا ان بو في لا مارينا ديال الصالي نشوفوا شنو كاين نشوفوا واش كاين شي محل شي حاجه بحال هكا. مشينا تغدينا ايماجينا با عمر ما كنتمشى انايا في لالي واحد السيد غيدوز من حدايا. انا مشيت فهمتي غير باش نشوف ما كان عندي لا فكره لا والو فهمتي غير كنشوف سكي سباس وداك الشيء جو طات لو تيران. داك السيد غير جا يسلم عليا هادي صافا لاباس بخير انا انستغرام جو تو فولو سور انستغرام هادي وهادي اوكي ميرسي صافي بليزير وداك الشيء. قال لي انا خدام هنا الا خصك شي حاجه ولا هادي مرحبا. جاب والله. شوف حطوا لي الله في واحد البلاصه في واحد المومون في واحد الوقيته اللي واخا تبقى تبلاني فيها ما عمرها ما طيح لي. واسمع الفيلم كي داير مني قال لي هو بحال هكا انا قلت له لا غير كندور غير كنشوف. قال لي انا خدام هنا ولكن ما عرفتش فين هنا. قال لي دونك قلت له انا غير كندور. هو يقول لي انا خدام عندي ايجل هيلز هما اللي بناو لا مارينا ديال سالي. هما اللي عندهم تما لي ريستورون عندهم لي بيرو ديالهم عندهم كلشي. ملي قال لي ديك ايجل هيلز ايماجين ضربت لي واحد الفكره في راسي. قلت غنلوحها
صدقات هي هذه ما صدقاتش هي هذه عرفتي ونسولو بحال هكا وراه ياسين كان حدايا وقلت لهم ما يكونش عندكم شي سطاح ولا شي غوفطوب هنايا شي حاجه عرفتي شنو حنا راه متكلم قلت ما يكونش عندكم شي سطاح ولا شي غوفطوب هنايا ولا شي حاجه بحال هكا ويقول لي كاين هو عرفتي بحال هكا زيد عيني بحال هكا قلت ليه بغيت نشوفو هو يقول لي دابا ناخذ لك رونديفو مع الديريكتور كوميرسيال مشيت غديت انا وياسين خدا لي رونديفو مع الديريكتور كوميرسيال مشيت عنده عجبني ما دخلتش tu as vu le truc عجبني ديك الساعه عرفتي بور الناس اللي ما شافوش هاد الفطور اللي كان دار عالي فريمون زقلتو شي حاجه دونك اي بورتو بحال هكا قلت ليه قلت ليه سطح ولا غوفطوب بحال هكا علاش حيت ملي هزيت راسي بان واحد السطح وانا سطح نقدر ندير فيه اللي بغيت فهمتي انا جو فهمتي جو بو كري كوم جو الاركيتكتور اكزاكتومون دونك قلت ليه فوالا نشوفوه شفناه عجبنا خدينا فيه et on a lancé le projet les gens les حضروا ليه c'était vraiment alhamdoulilah c'était vraiment une réussite à Rabat donc c'était le premier challenge et malheureusement هاد العام كنسولك ما كناش كنتسناوها كان عندي un projet encore plus challengeant que celui ديال العام اللي فات لو بروجي عندي محطوط بلو بيزنس بلان ديالو بلا بارتي اوبيراسيونيل ديالو كلشي ولكن ما كتبش اي داير راه داروه لي زوروبيان